نوکر اسائی ایک باند مجلس میرے حصے دی ہو گئی ایک وین میں پڑھنا چاہنا پھر آکھ اسائی میں پھر آکھ دینا جتری واری آکھو میں پڑھ دارا سا میں نوکر اسائی میں پڑھ دارا سا جتری واری آکھو میں پڑھ دارا سا شامیون دے سر دی چادر لوٹ گئے راہوار دی گردن تیرے غازی وال وال سینے تے ہاتھ مار کے آکھ نہ ہائے عباس حوصلہ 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 نہ کرا سار رکھ راہوار دی گردن تیرے غازی وال وال دی علی دی راضی اولے حوصلے نال ایک ستر سنے آئے بھائی میں نہ کھیا تے میں باندھ پیا پڑھدا جدو غازی عباس نو گھوڑے دی زین تو لہنا پہ گیا فضل دے بابے اپنے گھوڑے نال جڑی گل کیتی ہے مگلیاں دو سترہ پہ پڑھدا سار رکھ راہوار دی گردن تیرے غازی وال سیدہ اتنی ہمت دی میں ستر سمجھا سکا غازی عباس اوپاس گنوائے اوجے پاسے ہوے ڈھیر ہجوم سبادا میں کو زین تو لہندا بن بازوں دے نا ویکھے جان دا غالی یادے ولی دی ادھیے لے شام دے بدما صدقہ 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 نوکرا نوکرا سائی جتنی واری آنکھو نوکرا یاد یادے اوپا سے گلوے وہ جے پاسے ہوئے ڈھیر حجوم زبادہ میں کزین تو لہندا بن بازوں دے ناوے کھے چاندا یاد یادے بڑے مانا ہے اس میرے آسرے تنبا دی قبر چھوڑ آئی ہے جیڑی بی بی آدھی آئی آدھی آمیں آ میں کلی رہ گئی ہے میرے پردے بڑا ہوئے ادھے مٹ دی اجازت ایک وین ہور کرنا چاہنا اس وین تو پہلے میں ممبر حسین تے جھولی چاہ کے دعا پیا کردا میرے اللہ انشاءاللہ کسے دا جوان بھرا نہ مرے اج نہ بندیا ہائی نہیں کیتی ہوئی جان دے ہو جڑا بھرا مردے پے ہو ون بھرا کھلو نہیں سکدے کمر تے ہاتھ رکھ کے گلیاں بازار چا دے لوگوں دعا منگوا میری کمر دا زور مکے مرحبا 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 کی عطا ہے تواڈے تے علی دی دھی دی ایڈا سونا گریا ابتدائی مجلس وچ 2018 چ میرے وطن آ لیاں جدہ میں دوجی دفعہ کربلا گیا 2018 چ ایک بند میں حضرت عباس دی زری تے پڑھیا اس بند تے بڑا ترس علی دی دھی دا اوگا بند پڑھنا چاہنا دامی محرم جڑا حضرت عباس نو گھوڑے دی زین تو لہنا پہ گیا علی دی دی خیمے دے بوئے تے کھڑی آئی شبیر ٹپے کربلا تے کھڑے آئے غازی بھج دے گھوڑے دی زین تو جھنڈا پیا میرے تے سوال کر ہویا کیا آدھا پیا عباس نے لہن دیا وہ کل ڈیتی تے شبیر کمیچ سہرا دے غازی آدھے پیا یا کھا لہنا ہو گئے نیدوں میں بازو کلا لہنا ہو گئے نیدوں میں بازو کلا ہو سکتا ہے اس سطر تے میں تیرا سلام کرا شبیر ٹپے کربلا تے جھنین حسین نادی علی پڑھ کے اٹھین سیدہ دے غازی اپنی موت دا فکر رہی رنے عباس تے وین کر کے آدھے میں نو اپنی موت دا فکر نہیں ہوا میں نو فکر نہیں آن دماغ غازی آدھے 9 لاکھ دے وچ ہون کے بڑھ سی ہوا
اتنی حیت کرنا لالا مومن گواہ بن جاوے رولنے عباس سے وین کر کے آدھے میں نوں اپنی ماں تدا فکر نہیں وا میں نوں فکر نہیں آن دی ماں راضی آدھے نو لاکھ دے وچ اڑ کے بڑسی وا ہلکے دماتمی ہاتھ چویا ہے ہو سکتا ہی میں تھائیں چھوڑا ممبر مگر تسا روکیا تو میں ایک وین پڑھدا لے گیا باز شبیر اتھے آیا ہے جتھے غازی دی لاش آئی اتھائیں یہ باندھ ہار کے سنیا شبیر ارادہ کیتا میں غازی نو چاوا تی عباس آکھیا میری لاش نہ چاہ میں اکبر نہیں تی عباس نے روح الوایا غازی آدھے میں دہ دریا جی میں ٹیک کے تلیاں تو ساو کھا اکبر جی مکان دین دیو شبیر ارادہ کیتا میں غازی نو چاوا لاش کمبیت آواز آئیے میری لاش نہ چاہ اوان خیمے وجوا ہے نکلیاں زہار راجا غازی آدھے بہو ڈریاں ہویا میری لاش نہ چاہ بہو ڈریا ہو یا فوجا تو تیریا بینا تے بھر جا اچھا نوکرا سائی نوکرا بھائی نوکرا بے کے میں نوکرا میری لاش نہ جا اوال خیمے وجوا ہے نکلیاں زارا بہو ڈریاں ہویا اللہ واسطے نہ روکو آت میں نہ پڑا پیر صاحب ارشاد جی بہلالے بزرگ بیٹھن جان دیو سن جوانی جان دیو سن اللہ درجات بلند فرماوے از ارشاد جی تھائیں کو وین کر دیا ہے او آدین حسین روکیا دے غازی ایک گل تو ہی کیتی ہے ایک سوال میں ہی پوچھنے غازی آدھے حکم کرو پھر آدھی داری چوم کے پہ آدھے نے ہے دستو رسوا رہنہ لاندے کوچ دے وچے ہاتھ پا تو کیوے لتھے ماتم داس غازی دونے بازو کلام غازی آدھر کیا ڈساوا پہلے سار چھڑیا ماشاءاللہ موت بے دلیل عبادت مولا آپ کے ہنسو کو منظور و مقبول فرمائے سوائے غم حسین علیہ السلام کوئی غم نہ ہو قبلہ سید زیغم عباس شاہ صاحب تبا بوٹے شاہ تشریف لا چکے ہیں ان سے پہلے چند لمحوں کے لیے سید توکل عباس شیرازی صاحب صرف تبارکن حاضری لگوا